السلام علیکم دوستو بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ کریسی ٹھیک ہوسو۔ رمضان شریف دا آخری جمعہ تے الوداعی جمعہ، اساں ہر سال تہاکوں ہک نعت سݨویندے ہوندے ہیں۔ تے اڄ وی ہک تہاکوں نعت سݨویندے پئے ہیں۔ الوداعی جمعہ ہے، آخری جمعہ ہے۔ تے زندگی دا کوئی پتہ کائنی، اساں آکھیے ہک یادگیری دے وچ ہر سال نعت سݨویندے ہیں تہاکوں، انشاءاللہ ہݨ وی نعت تہاکوں سݨوا ݙیوں۔ تے جیکر ساݙی نعت تہاکوں آسی پسند تاں ساݙے چینل کوں لائک تے سبسکرائب کریسو، کمنٹ کریسو چنڳا چنڳا۔ ٹھیک ہے دوستو، زندگی دا کوئی پتہ کائنی، اے سال تاں نصیب وچ ہئی تے منٹ سیکنڈ the پتہ کائنی۔ تے اساں آکھیا دوستاں کوں نعت سݨاؤں۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ارمان، ارمان، ارمان اے، چلیا ویندا ماہ رمضان اے۔ چلیا ویندا ماہ رمضان اے۔ ارمان، ارمان، ارمان اے، چلیا ویندا ماہ رمضان اے۔ چلیا ویندا ماہ رمضان اے۔ چلی ویسی رونق ساری، چلی ویسی رونق ساری، جیڑھی ہر مسجد وچ جاری، جیڑھی ہر مسجد وچ جاری۔ پڑھن قرآن تے حافظ قاری، کیݙے سوہݨا پاک قرآن اے، کیݙے سوہݨا پاک قرآن اے۔ ارمان، ارمان، ارمان اے، چلیا ویندا ماہ رمضان اے۔ چلیا ویندا ماہ رمضان اے۔ ول جیندے ہوسوں یا نہ ہوسوں، ول جیندے ہوسوں یا نہ ہوسوں، ودے 11 مہینے روسوں، ودے 11 مہینے روسوں، یا سم وچ خاک دے پوسوں، جتھاں پکی وی ساݙی گزران اے، جتھاں پکی وی ساݙی گزران اے۔ ارمان، ارمان، ارمان اے، چلیا ویندا ماہ رمضان اے، چلیا ویندا ماہ رمضان اے۔ لجپال محمد ہوسی، ودا ہر دا ضامن پوسی، ودا ہر دا ضامن پوسی۔ گناہگار امت ٻہوں روسی، ہوسی محشر والا میدان اے۔ ارمان، ارمان، ارمان اے۔ ارمان، ارمان، ارمان اے، چلیا ویندا ماہ رمضان اے۔ چلیا ویندا ماہ رمضان اے۔ دوستو، ساݙی ویڈیو تہاکوں آئی ہووے تاں پسند، تاں ساݙے چینل کوں لائک تے سبسکرائب کریسو چا۔ چینل تہاݙا اپݨا لالا فیاض، میݙے اپݨے ناں دے اتوں، تے میݙے چینل کوں لائک تے سبسکرائب کریسو، کمنٹ کریسو۔ ٹھیک ہے دوستو، ول جیندے ہوسوں تاں ول انشاءاللہ اڳلے رمضان شریف وچ ٻئی نعت بھریسوں، زندگی رہ ڳئی تاں۔ ساری ڳالھ وے زندگی تے۔ ٹھیک ہے دوستو، السلام علیکم۔